History maker Balochi. دروت ءُ درہبات، شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ شما ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی پدا منی دیما انت کتاب بن لاد کہ اے اے آر داد ءِ گچینی نبشتانک انت کہ ایشا رد ءُ بند داتگ رازق راج ءَ ءُ اے کتاب چھاپ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ۔ ظفر ءِ شعرے ءَ گوں تران۔ انچو کہ دور ءُ باریگ نوک تر انت ءُ کسہ ءُ گپانی مانا بدل بنت، ہمے رنگ ءَ زانت ءُ زانش ءِ سفر ہم دیما روان کنت۔ زی شعر ءِ ایوک گیشوار نگد ءِ کار بوتگ کہ وانوک ءَ بگوشیت، ایشی ءِ مانا ایش ءُ پلان انت۔ رند ءَ شعر ءِ چاگردی زند ءُ پژدر ءَ چارگ ءُ پد جنگ بوت کہ چونیں جاور بوتگ انت، شاعر ءَ چوشیں شعر نبشتگ۔ بلے نوں وہد ءُ دور ءِ جنزگ ءِ ہمراہی ءَ لبزانک ءِ تہا ہزار رنگیں جیڑگ ءِ سفر دیما اتکگ انت۔ شاہزانتی ءِ ردا ڈی کنسٹرکشن ءِ بزانت ہیال ءُ مانا ءِ ظاہریں دروشم ءِ اندیمیں شہم ءُ رژن ءِ شوہازگ ءُ درگیجگ بیت کہ سربری ءُ ظاہریں ماناہاں آئی ءَ اندیم کرتگ۔ ڈی کنسٹرکشن پد ساختیات ءَ رند یا ہمیشی ءِ منت ءَ دیما اتکگیں یک گالبندے کہ ایشی ءِ مانا اش انت سیاہگی نقد، متن بزاں تنقید ءِ ہما رنگ یا سیاہگی متن ءِ ظاہریں دروشم ءِ پژدر ءَ چیر ءُ پیڑاتگیں ہما رنگ ءَ بوجگ ءُ شوہاز کنگ کہ تنیگا آئی ءِ سرا گپ نہ بوتگ۔ ژاک دریدا ءِ لیکہ ءِ ردا دنیگا ما اولی مانا شری ءِ سرا وش اتک نہ کرتگ کہ دومی مانا سرکشتگ ءُ مئے دیما اوشتاتگ۔ ڈی کنسٹرکشن ءِ ردا ہچ رنگیں سیاہگے ءَ مانا ءُ بنجاہ نیست، بزاں مانا روان کنت، آئی ءَ آسر ءُ منزل نیست۔ ضمیر بدایونی ڈی کنسٹرکشن ءِ بارہ ءَ چو گوشیت، ہمینچو کہ وانوک مانا ءِ شوہاز ءَ در کپیت، ہمینچو سیاہگے، شعر یا ساچشت ءِ بادگیر پرشان ءُ ڈران کنت۔ چوناہا پد ساختیات یا ڈی کنسٹرکشن لبزانک یا ازم ءِ وانگ ءِ یک راہبندے۔ ازم ءِ گیشینگ ءِ کچ ءُ کیلوے نہ انت۔ ڈی کنسٹرکشن نوک سرا چہ جوڑینگ ءَ گوں ہوار کپیت۔ اولی مانا ءِ دزگرگ ءَ پد ہمے گمان بیت کہ ناں، ایشی ءِ مانا ایش نہ انت، ایش انت۔ دومی نہ انت، گڈسری انت۔ داں گڈسر ءَ اے لیب انچو روان کنت ءُ مانا دست نہ دنت۔ شعر ءُ لبزانک ءَ گوں ہم مئے تب ہمے وڑ انت۔ ایوک ہمے دیستگیں لبزانی منت ءَ چیز ءَ بزاں شعر ءُ ساچشت مانا کنیں کہ راستی ءَ اندر ءِ کسہ اے وڑ نہ انت۔ مارلو پونٹی نبشتہ کنت، لبز کہ ہمائی ءَ پیش داریت، ہما ہم راست انت۔ ہمائی ءَ کہ پیش نہ داریت، ہمائی ءَ ہم گوشیت، بزاں بیان کنت گوں۔ ڈی کنسٹرکشن ازم ءِ اندر ءَ ہمے ندیستگیں ءُ اندیمیں مانا ءِ شوہاز انت کہ سربر ءِ لبزاں آئی ءَ را اندیم کرتگ۔ ما چونا ہم کوہنیں ربیت ءَ گوں انچو سیلتگیں کہ ہمیشی ءَ دنیگا راستی سرپد بئیں۔ نوں اگاں کسے آزمان ءَ شیشگیں شند، کور ءِ آپ ءَ شیشگیں آدینک بگوشیت، اے رنگیں چہرانی سرپد بوگ پہ ما گران انت۔ بلے دیما ماہ یا شیر گوشگ کس ءَ پہ گران نہ انت، پرچا کہ کرناں چہ اشانی مانا ءُ بزانت مارا مئے چاگرد ءَ بکشاتگ انت، ما ہمیشاں راست گوشیں۔ بلے چو عرب شاعر ءَ کسے ناکن ءَ گوں نوک ءَ شبین بدنت ہم پہ ما گران کپیت، پرچا کہ مئے شعر ءُ زند ءَ اے رنگیں مثال نیست۔ بلے چیزے کہ باز برا کارمرد بیت یا مئے چاگرد ءَ مانا ءِ زیرگ ءَ تیار بیت، آ لبز پدا پہ ما درآمد نہ بیت، پرچا کہ سوسیئر ءِ گوشگ ءَ لبز ءِ اندر ءَ وت مانا نیست۔ بزاں ماہکان، دریا کہ ما اشاں گوشیں، اشاں ہرکس ہمے ہاترا سرپد بیت، مئے چاگرد ءَ مارا اشانی ہیال بکشاتگ۔ یکے چیز بیت ءُ دومی ہیال۔ ما اگاں کوہ، دریا، زر، مچکدگ، ناہ ءُ ہامین ءِ لبزاں کارمرد کنیں، اے ہاترا اناں کہ کوہ ءِ تہا کوہ است، زر ءِ تہا زر، مچکدگ ءِ تہا مچکدگ۔ پمیشکا ما اشاں اے لبز پر کرتگ انت، بلکیں اے لبزانی پژدر ءَ ہیال کارمرد کنگ ءَ انت۔ ہمے ہیال مارا مئے چاگرد ءَ بکشاتگ انت۔ پمیشکا ما یک ءُ دومیگ ءِ گپاں سرپد بیں۔ چوکہ کتاب ءَ بزیریں، اے ہاترا مانا دئیگ ءَ نہ انت کہ ایشی ءِ رنگ ءُ دروشم چش بیت۔ اے رنگیں تاک انت۔ اودا لبز بنت، کسہ ءُ گپ آئی ءِ تہا مان بنت، پمیشکا ما ایشی ءَ کتاب گوشیں۔ اناں، بلکیں کتاب ہمے ہاترا کتاب انت کہ مارا وہد و چاگرد ء گوشتگ۔ اے رنگیں چیزاں کتاب گوشنت، کاگد نہ گوشنت۔ وت کتاب ء لبز کتاب ء گوں ابرمی حساب ء مانا نہ داریت۔ ہمے رنگ ء ما ساچشتے یا شعرے ء بچاریں، آ زبان ء ہمے لبز کہ لس زند ء ما باز گوشتگ و آئی ء گوشیں، شعر ء تہا آئی ء مانا بدل بیت۔ چوناہا ہم چہر بزاں استعارہ ء مانا بزانت بلد ء تہا گندگ نہ بیت، پرچا کہ اودا ایشی ء مانا مان نیست، بلے شبین بزاں تشبیہ ء مانا بزانت بلد ء تہا است انت۔ چونکہ دیما ماہ یا شیر گوشیں، اشانی مانا است انت، بلے چہر، شیشگیں شند ء مانا، شیشگ و شند گستا اشانی مانا است انت کہ شیشگ چی، شند چی، بلے شیشگیں شند ء مانا نیست۔ دیم پہ دیم یا گپ و رپ ء تہا لبز ء مانا زانگ بیت۔ انچو کہ سقراط ء جست و پرس ء پیش دیم ء مردم ء گوشتگ ات کہ تو ادا زانگ ء لبز کارمرد کنگ ء ئے، منا ہمے بگوش کہ تئی گورا ایشی ء مانا ایجوکیشن انت یا لس چیزے ء پجارگ و زانگ انت؟ چی انت؟ داں اے لبز گپ و رپ ء تہا وتی مانا ء نہ گیشینیت، منی و تئی گپ و رپ ء مانا نہ بیت۔ بلے نبشتگیں رنگ ء چو کہ شعر ء تہا لس لبزے بیئیت ہم اودا آئی ء مانا اڑینیت۔ چو کہ گار ء لبز انت۔ ما دیم ء مردم ء گوشیں، آنڈے مرچاں تو گار ئے، بزاں دیریں مرد تو نہ دیستگ۔ ادا گندگ نہ بوگ، درا نہ بوگ ء مانا در کپگ ء انت۔ بلے انچو گپ گپ ء من دیم ء مردم ء جست بکناں، کجا گار ئے؟ آ گوشی، ما ہمداں، تئی دیما نشتگاں۔ من گوشاں، اناں، من چو گوشگا نیاں، تو ہچ گوشگا نئے، وانگ و حیران ئے، چے ہیال کنگا ئے؟ ادا گار ء نہ گندگ و درا نہ بوگ ء مانا بدل بوت۔ ہمے گار شعرے ء تہا بیت، گڑا آئی ء چنت مانا بنت۔ بلے شرط ہمیش انت، شاعر شعر گوشگ ء بدلا مانا سازی ء نیمگا ہم دلگوش بہ بیت۔ چو کہ ظفر علی ظفر ء شعر انت کہ گندگا اینچو گران ہم نہ انت، بلے لبزاں شعر ء رد و بند انچوش انت کہ گوشت نہ کرتگ کہ لبزانی اولی و گڈسری مانا اش انت۔ کہ منا بارت و رسینیت منی ہنکین ء پدا، جلگہیں شارے ء آورتگ کتگ گار منا۔ اے شعر اولی برا کہ ماہتاک بلوچی ء چاپ و شنگ بوتگ ات، ہمے رنگ ء ات۔ پدا کہ ظفر ء ہمبوئیں دروت چاپ و شنگ کرت، گڑا ایشی ء دریں شعرے کرتے۔ من باز گوشت کہ واجہ جلگہیں شہر ء تہا مانا شاہگانی گیشتریں، بلے زاناں ہمے لوٹگ ات دریں شہر ء چہ رسانک شرتر بوت کنت۔ بلے من جلگہیں شہر ء حساب ء گپ کنگ لوٹاں۔ جلگہیں شہر ادا چہرے بیت۔ دری و اندری دوئیں جوزہ و مارشت ادا گوں کپنت۔ اول سرا اے شعر ء سربری لبزانی ردا ایشی ء مانا کنگ ء جہد کنگ بیت۔ چندے مانا چوش بنت۔ اولی، مردمے دریں شہرے اتکگ و آئی ء ادا مدتے گوستگ، نوں پدا وتی مدامی جاہ و ہنکین ء روگ لوٹیت۔ دومی، جلگہیں شہر یا پریں شہر ء منا تباہ و برباد کرتگ۔ من نوں وتی ہلک و ہنکین ء روگ لوٹاں۔ اے شعر ء جست ء رنگ ء ہم چارگ بیت کنت۔ است چشیں کسے منا منی ہند و جاہ ء ببارت و سر بکنت؟ دومی، شما مپتا گپ کنیت، چہ شما چشیں کسے ہست کہ منی کارا بکنت؟ اگاں ظفر ہست بوتیں و بگوشتینے، نہ، من ادا چو گوشتگ، منی مانا و مطلب اے بوتگ، ما آئی ء گپ نہ زرتگ ات، پرچا کہ ادا لبز وت گپ کنت کہ چے گوشگ بوہگا انت۔ اے بلوچی زبان انت کہ چو گپا انت۔ ظفر ء بس آئی ء کسانیں بہر بزاں گپتار ادا کار بستگ۔ نوں آئی ء ما چہ شعر ء گستا کنیں۔ ما گوشیں واجہ تئی انچو راست و دروگ، مہر و بے مہری، جلگہیں و دریں نے مانا ء وت زبان دنت۔ زبان انچو زوراک انت کہ درشانی ء وہدا آ چیزا ہم گوشیت کہ گوں کہ شاعر ء گوشگی نہ بوتگ۔ چونا ہم شاعر ء منشا زانگ نہ بیت۔ وانوک بس وتی مانا ء کشیت۔ ہمینچو سیاہگ بزاں ٹیکسٹ گپ جنت، ہما آئی ء مانا انت۔ یکے و جلگہیں و ہنکین ء وتی باز مانا بنت۔ بیا ہمیشاں کمی چاریں۔ مٹھا خان ء وتی بزانت ء تاکدیم 112 ء ایشی ء مانا چو داتگ۔ بزاں مچی، دیوان، میڑو، آباد، سرسبز، سید گنج ء تہا جلگہ ء مانا پراہ و دراج، سبزگیں مزنیں زمین، پدا ہمے پژدر ء مانا یا ہما ہیال و امیج کہ دیما کاینت، آ اے رنگ ء بنت۔ مردم و کار، سرسبز و آباد، مچی و دیوان۔ ما انسان اے دورا ہمے وشی ءِ شوہازا ایں کہ ایوکی مہ بیت، بزگی و ڈکال مہ بیت۔ پدا ہم شاعر گوشگا انت کہ ہمے جلگہیں شہرا منا گار کرتگ، چو نہ انت شعر ءِ من بزاں متکلم پریں شہر ءِ رنگ و داباں وانگ و حیران، اجکہ و بہمنتگ کرتگ۔ نوں کہ ہر شہر کیت گڑا اودا ہر چیز بوت کنت۔ کار و روزگار، مردم و دنیا، شررنگی و زیبائی، بزگی و لنگڑی، ٹگی و لچی، شری و جوانی، بازیں چیزے بوت کنت۔ یا نہ، اے شہرے نہ انت، بلکیں پگر و لیکہ ئے کہ نوں شعر ءِ من چریشی ءَ دل سیاہ بوتگ و پدا وتی پیسری ستک و راہانی نیمگا روگ لوٹیت۔ پاک سمائی ءِ وحدت الوجود ءِ لیکہ ءِ ردا بندہ و ہدا پیسر یک بوتگ انت، چو کہ نیکراہ ءِ ردا آدم و حوا ءِ کسہ انت۔ بندہ دنیا ءِ سیل ءِ تما چہ آئی ءَ گسر بوتگ۔ نوں کہ روگ لوٹیت، شت نہ کنت۔ صوفی ذکر و عبادت پمیشکا باز کنت، داں پاک و سلہ بہ بیت، پدا بروت و ہدا گوں دچار بہ بیت۔ گستا بوگ ءَ نوں آئی ءَ ہراب کرتگ۔ مولانا روم ءَ ہم ہمے گستا بوگ و پدا ہور بوگ ءِ شعر چو گوشتگ۔ ہر کسی کہ دور ماند از اصل خویش، باز جوید از روزگار وصل خویش۔ ظفر ہمے گپا نہ انت، ہنکین پدا گوں ہدا ءَ ہور بوگ نہ انت۔ نوں ظفر ءِ شعر ءَ سربری لبز ءِ مانا ءِ بدل ءَ اندری اسٹرکچر ءِ حساب ءَ زانگ ءِ جہد بوگ ءَ انت۔ پرچا کہ اصل مانا شعر ءِ سربری لبزانی بدل ءَ ہمے لبزانی ساہگ ءَ و شہمانی تہا اندیم انت۔ ظفر ءِ شعر پدا روگ و دچار کپگ ءِ گپا انت۔ ہمے رنگ ءَ یونانی دیومالا ءِ یک ربیتے کہ کوہنیں دور ءِ باریگ ءَ ماں اے دنیا ءَ انچیں ہوں مردم آباد بوتگ انت کہ نیم مرد و نیم جنین بوتگ انت۔ اشاں وتی سرجم بزاں کامل بوگ ءِ سرا پہر بستگ انت۔ ہمے پہر و ناز ءَ چہ آ دیوتاہانی منوگر نہ بوتگ انت۔ ہمے گروناکی ءَ چہ آہانی دیوتاہانی بادشاہ زیوس بزاں زیٹس نارضا بوتگ و اے دو بہرا کرتگ انت و زمین ءَ دور داتگ انت۔ ہمے نیم مرد و نیم جنین ہما روچ ءَ بگر داں مرچی یک دومی ءِ پشت ءَ تچان انت داں پدا یکجاہ بہ بنت۔ اے گپ دیومندراسر کتاب ادب و نفسیات ءِ تاکدیم 116 ءِ تہا نبشتہ انت۔ ظفر ءِ شعر ہمے گپ ءَ نہ انت، پرچا کہ ہنکین ہم یک چہرے، ہنکین ءِ مانا ہمیش کہ یلہ داتگیں ہند و جاہ۔ ہنکین ادا لوگ نہ انت، بلکیں منزلے۔ ہنکین کنگ یا رسگ زانگ نہ بیت، کجا داشتگے، بلے لوگ زانگ بیت۔ بلوچی ءَ ہنکین ٹھکانہ ہم گوشنت۔ مٹھا خان ءَ وتی بزانت بلد ءِ تہا ہنکین ءِ مانا ٹھکانہ، جاہ قیام داتگ انت۔ سید گنج ءِ تہا بندریں جاگہ، کوہنیں ہنکین جاہ، بیہی لوگ و جاگہ انت۔ ہنکین جاگہ ٹھکانہ لازم بوت کنت، بلے لوگ ءِ پیما آئی ءِ مانا نہ کٹیت کہ من لوگے بستگ، منا لوگے است، من لوگا رستگاں۔ چونا باز برا گوشنت، ما ادا ہنکین کرتگ، ما اودا ہنکین کنیں۔ پدا وشتریں گپ کہ شعر ءِ مانا ءِ شاہگانی ءَ گیش کنت، آ ایش انت کہ مردم ءَ یلہ داتگیں ہنکین ءَ پہ باز زہیر کنت، چو کہ دلوت و ساہداری ءِ ہنکین بدل کنگ بیت، سر جنت و پدا ہمودا روت۔ ہمے رنگ ءَ جلگہیں شہر لازم نہ انت ملک و جاہے بہ بیت، تب و میلے ہم بوت کنت، یا یک مردمے ءَ وتی نیکراہ بدل کرتگ یا پگر و لیکہ دگہ دنیایے ءَ اتکگ و ساسارتگ۔ نوں شزار بوتگ و پدا وتی بنکی ستک ءِ نیمگا روگ لوٹیت یا وتی ربیدگی زندمان ءَ سستگ و درآمدیں زند و ربیدگ ءِ رنگ و نقشی زرتگ انت، نوں پدا واتر کنگ لوٹیت۔ اے شعر ءِ مانا ایوک اے نہ انت کہ کسے پدا وتی لوگا روگ لوٹیت، ادا ہنکین و شہر گار بوگا شعر ءِ مانا ءِ تہا گیشی آورتگ۔ ما ہمینچو رندا اے شعرا بجیڑیں، ہمینچو ایشی ءِ مانا درکپنت۔ شعر وت شاہزانتی نہ انت، بلے شعر ءِ تہا بازیں پگر و دبستانے درا بوت کنت۔ اگاں ہمے شعرا ہستانکی شاہزانتی ءِ ردا بچاریں تو یک مردے ءِ کسہ بیت کہ یا وا بیڈ فال ءِ دیمپان انت یا وتی کرتگیں کارے ءِ ڈوہ ءَ وتی سرا زیرگ ءَ تیار نہ انت، بج اتگ یا وتی ہستانکی ءَ چہ پراموش بوتگ۔ اد ءُ اودا کپوک بوتگ، نوں کہ سما کنت، آئی ءَ وتی گار بوگ ءِ سما گور جنت۔ اے شعر ءِ درشانی اسٹرکچر ءِ حساب ءَ ہم چارگ بیت کنت۔ اولی ایش انت کہ منا بارت و رسینیت، اے مرد کئے انت؟ وتا گوں گپاں یا دگرے ءَ گوں؟ جنینے، مردینے، چکے، کجام عمر ءِ مردمے؟ دومی ایش انت کہ ادا زمانگ و وہد ہم زانگ بوگا نہ انت۔ اگاں ردانکے بوتیں، عمر و وہد دوئیں زانگ بوتنت۔ اگاں اولی ردانی تہا ما نزانتگ ات بلکیں، بلے دیمی رداں چہ زانتگ ات کہ گلام نامیں مردے بیگاہی ءَ سنگتاں گوں نشتگ و ہمے گپا انت کہ یار نوں من اے شہر ءَ یلہ دیاں کہ پہ وتی ہنکین ءَ منا زہیر بوگ ءَ انت۔ ڈی کنسٹرکشن ہم ہمیش انت کہ اودا کشک و راہ لازم است بلے منزل نیست، بلکیں باز برا مساپر پشتا چک جنت و چاریت کہ ہما گوستگ ات، ہما منی منزل نہ ات۔ اودا کہ روت، آئی ءَ سما بیت اناں منزل دیما انت۔ ہمے رنگا سفر جنزان کنت، بلے سربوگ و رسگ ءِ ناما نزانت۔ ظفر ءِ اے شعر کہ کئے منا بارت و رسینیت منی ہنکین ءَ پدا، جلگہیں شہرے ءَ ہورتگ کتگ گار منا، وت ڈی کنسٹرکشن ءِ ساڑا انت۔ جلگہیں شہر سیاہگ و متنی ءِ تہا پترگ و آئی ءِ مانا کنگ انت۔ بلے مانا ہمینچو شہشناب و مزن بوتگ کہ نوں آئی ءِ درکپگ گران انت۔ آ بس گار بوت کنت، منزل ءَ رست نہ کنت۔ ہمے رنگ ءِ شعر ءِ دگہ ہم مانا بوت کن انت، پرچا کہ نہ ہنکین ءَ ابرمی مانا است، نہ جلگہیں شہر ءَ۔ مہر ءَ ہم ہنکین گوشگ بوت کنت۔ جلگہیں شہر جتائی و بربادی ہم بوت کنت، پرچا کہ پل ایوک مہر ءِ نشانی نہ انت، مرگ ءَ گوں ہم سیالی کنت۔ ہمے رنگ ءَ نہ جلگہیں شہر ایوک شہرے، نہ ہنکین ہلک و میتگے۔ تاکبند تران ءِ منت ءَ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.